لڳدی ہوسی تیکوں۔ بس ایہا تیرے جیڑھے ڳالھیں سݨدے ہیں نا، ہاں۔ دل تھیندا بندہ جتھاں ٻیٹھا پھا۔ اے جتنے میرے وستی والے ݙیہدے پئن نا، جیڑھا سولر میݙا چا نہ ڳئے نا، مہربانی کرو میری دکان تے پچا ݙیون۔ 500 روپے انعام ݙیساں بس، جیڑھا سوشل میڈیا تے۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے قسمت سرائیکی ویلاگ۔ ساری ریکویسٹ ہے، سارے چینل مار کے جلدی جلدی سبسکرائب، فیس بک کر کے نو فالو، ٹک ٹاک کر کے نو فالو۔ اڄ کرنا مزیدار ویڈیو شروع۔ تہاکوں ایجھیں تے پیارے تے خوبصورت انٹری نال ملاوݨ والے تے خوبصورت مہمان آ چکے، وقاص خان دا مہمان ہے تے جیکوں سرائیکی دی پھپھیر آہدن، او آ چکے، ٹھیک ہے نا؟ وقاص خان ہی آ چکے تے باقی سارے آ چکے ہن تے تہاکوں سارے نال ملویندے تے انشاءاللہ اڄ دا ولاگ بور نہیں تھیوݨا، میری کوشش ہوندی اچھی توں اچھی ٹیلنٹ والی ویڈیو تہاݙے نال شیئر کر سڳاں، اوکے؟ تے بیک گراؤنڈ دے پچھوں سݨدے پئے تھوڑا ٻہوں آواز ہی آندا پیا ہوسی تہاکوں، مطلب الویندے ٻیٹھن، آپاں دی ڳالھ گپ لئی۔ اڄ اساں ولاگ دے وچ آوݨا ہے۔ ہاں، تساں اڄ ولاگ دے وچ آوݨے ہاسے، چوتھا پنجواں ہفتہ آندا پیا، اڄ ولاگ دے تساں نہ آندے پئے۔ نہ تھی میں بیٹا، بے شکر ہیں بھائی۔ حال ہے وقاص؟ الحمدللہ شکر ہے۔ ٹھیک ودے؟ تیݙے چ کوئی شکر کائنی، ٹھیک اپݨے ٻیا۔ شکر بے، الحمدللہ، میں تاں 24 گھنٹے ٹھیک ودا رہنا۔ حال ݙے۔ خیر ہے۔ ٹھیک ودے؟ کوئی نواں تازہ؟ اتھے ہی ودا، تیݙے علاقے۔ فجر دا مارا ݙٹھا نہ تے، تیکوں پتہ ہے میرا شیشہ ڳل، اوئے، جیکوں سرائیکی سولر آہدن، او ڳل ڳئے۔ شمسی سولر۔ ہاں، شمسی او سولر۔ سولر ٻئی شے، شمسی ٻئی شے۔ اچھا، او ڳل ڳئے۔ راتیں رات دی ہوا ہی ہے۔ ڳل ڳئے، مطلب ڳل جیکوں شیشہ آہدن، جیکوں شمسی شیشہ آہدن، او میرا ڳل ڳئے، تہاکوں ایہ بیڈ نیوز ݙیندا پیا میں۔ میں کم از کم میرا خرچہ ہݨ تھیوݨ والا ہے، اڳے تہاکوں پتہ ہے، میں کولر پکھے رو پٹ کے گھدے، ہݨ تہاݙا بھرا ہݨ کیویں گھندے؟ شمسی شیشہ جیکوں آہدن سرائیکی زبان دے سولر، او تہاکوں اپڈیٹ نال نال ݙیسوں، اے نے پریشانی میری۔ ایݙا وݙا واقعہ میرے نال تھئے، تے تساں کمنٹ دی لازمی حاضری ݙیوو۔ ایݙا وݙا واقعہ تہاکوں کیویں لڳے؟ میکوں او ملواوݨ والا خوبصورت مہمان نال، خوبصورت ہستی نال، جیڑھا وقاص خان دا پھپھیر ہے، تہاکوں ملواواں۔ 1، 2، 3۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ حال ݙو؟ ٹھیک، الحمدللہ۔ سݨاؤ حال، طبیعت، صحت؟ اللہ دا شکر ہے، ٹھیک۔ نیت ٹھیک ودی ہے؟ تیݙے والی چس تاں خان نیت۔ میݙے والی چس تاں توں چیسوئی نا۔ اے مارا ولاگر بندے دا کم ہی ولاگ ہی بݨاوݨا ہوندے۔ شکر کریں تیݙے والی چس سارے۔ ہاں، چس کان ہوندی۔ کیویں کیویں چکر لاوݨ آئے ودے وقاص گل کلو۔ ساکوں وقاص دی یاد نہیں ہے، ساکوں تہاݙی یاد ہے۔ ساݙی یاد ہے۔ جی، جی۔ ساݙے ویڈیو میڈیو ݙیندے رہندے، ݙیندے رہندے وی۔ ݙیندے رہندے۔ کیڑھی چیز اچھی لڳدی ہوندی وی؟ ویڈیو فی الحال کشے وی چنڳی نہیں لڳدی تیݙی۔ نہ، نہ، اوئے میری چنڳی نہیں لڳدی، اصل ڳالھ ہے۔ ویڈیو دی تاں کوئی چنڳی چیز لڳدی ہوندی تیکوں۔ بس ایہا تیرے جیڑھے ڳالھیں سݨدے ہیں نا، ہاں۔ دل تھیندا بندہ جتھاں ٻیٹھے اتھاں اٹھی کے آوے تے ݙو چار تھپڑاں مار ݙیندے۔ کیوں، اللہ معاف کرے، کوئی ایسا خراب چیز ݙکھیندے لوکاں کوں؟ ہیں؟ ہݨ میں تیکوں چا آکھاں۔ اچھا۔ بس ہر شے تیݙی زبردست ہے۔ اچھا۔ کیویں کیویں تے چکر لئی ویندے، مطلب ڳالھ ساݙے علاقے؟ ریڈی تھی ہݨ خوبصورت ٻئے مہمان نال نہ ملوݨا، او ٹیم دا ہک حصہ ہے۔ او توقیر خان جیکوں سرائیکی زبان دی آہدن۔ الحمدللہ۔ طبیعت یار نیت ٹھیک ودی ہے۔ چنڳی ہے، شکر ہے۔ کیویں کیویں توں اتھاں چکر لائی ودے؟ تساں آندے چوکے وے ٹائم تے، ݙو ترے ولاگ سارے شوٹ کرݨے ہن، او تساں آئے نہ ایویں شوٹ کرݨ سارے ولاگ۔ کم کار چھوندے، ٹائم نہیں ملدا۔ اوئے کم کار کرݨے پوندن۔ اے کم کار کرݨے پوندن، مطلب ڳالھ تے سوشل میڈیا تے جیڑھے ویلے وائرل تھیسوں نا کٹھے، جی ہاں۔ بعد وچ لوک ساکوں ملݨ آسی۔ جی ہاں، جی ہاں۔ جیڑھے لوک ملݨ جیڑھے ویلے آسی نا، جی ہاں۔ بعد وچ سیلفیاں فوٹو چھکویسی تیݙے نال۔ اے میرے پچھوں وائرل تھی ویسوں انشاءاللہ۔ جی ہاں، جی ہاں۔ انشاءاللہ۔ ولا تو بھرا نال جیڑھا محلے دا سربراہ ہے، مولوی بھرا ہے ساݙا، میݙا شمسی شیشہ ڳل ڳئے راتیں رات دے وچ۔ مطلب ڳالھ دا ایکوں سربراہ بݨائے دے محلے دا، اس واسطے سربراہ اس واسطے اساں کے پورے محلے دا رکھوالی ہوسی۔ ایں شیشہ ڳالھی کن پوری اپڈیٹ گھندے جیکوں شمسی شیشہ آہدن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سݨاؤ حال؟ خیر ہے، شکر ہے۔ طبیعت صحت نیت ٹھیک ودی ہے؟ زبردست۔ یار ٹھیک ودی ہے؟ زبردست۔ اچھا، اوئے تو او سولر میرا جو ڳل ڳئے، تے توں جو محلے دا ایݙا وݙا سربراہ تیکوں بݨایا ہی سے، ولا تیکوں کیویں ڳل ڳئے میرا سولر؟ کملا، لوکاں دے ایݙے 50، 50 ہزار والے شیشے، ہک ہک شیشہ 50، 50 ہزار دا، تیݙا دی جو 2500 روپے دے شیشے توں بھڑیندا کھڑے۔ اوئے 2500 دی ڳالھ کائنی، چیز آئی، محنت لڳی پئی، ݙینہہ رات دا جڳارا لڳا پیا آئی۔ اے 2500 نہ، میݙے واسطے 25000۔ اوں ویلے توں کھڑا کر آویں، مطلب ڳالھ اوں ویلے اندھار جو ہے نا، توں آہدا نہ کھڑا، میں کھڑا ہاں پیا، میݙے کن موٹر سائیکل نہ نکدا ہئی۔ کھڑا ہاں پیا، میں تیݙی رکھوالی تے نہ میں رکھدا کھڑا، خیال کر۔ ہاں۔ کیویں کیویں اڄ آیا تیݙا تھئے، مطلب ڳالھ تے ہݨ میݙا شمسی شیشہ ڳولینے، جیکوں سرائیکی زبان آہدے سولر، او کیویں ہݨ لبھدے نہیں لبھدا؟ اللہ دا ناں من، ساݙا نہ کپوا نک۔ اوئے سوشل میڈیا تے جیڑھے چڑھدے، اللہ دی قسم میں چوا کے لئی پیاں، اے جتنے میری وستی والے ݙیہدے پئے نا، جیڑھا سولر میݙا چا ڳئے نا، مہربانی کرو میری دکان تے پچا ݙیون۔ 500 روپے انعام ݙیساں بس۔ جیڑھا سوشل میڈیا تے میں 300 دا ہے۔ 300 دا نہیں، 2500 دا شیشہ ہے۔ 2500 اوں زمانے دی۔ ہݨ لڳ ڳیا اوندے تے 5000 روپیہ جیڑھا بندہ میݙا چا ڳئے۔ میں ݙیکھن تے چا پئے ڳئے، ہݨ وت کریسیں۔ او یار، جیڑھا سوشل میڈیا تے اڳے محلے دار، محلے دار کیڑھے ساکوں ݙیہدے رہندے۔ محلے دار تاں ساکوں نہیں ݙیہدے، محلے دار انہاں کول تاں میں پچھی کھڑا کہ تہاݙا شمسی شیشہ کائنی ڳالھ، تہاݙا شمسی شیشہ۔ صاحب، کم از کم 2، 3 سال تھی ڳئے۔ یار، شیشہ کتنا دا گھدا؟ شمسی شیشہ نہیں، جیکوں سولر آہدن۔ او مطلب ڳالھ تے سرائیکی زبان ہے، مطلب ڳالھ پھتکے پیندے رہن۔ او شیشہ تو تہاݙا شیشہ تو مل ویسی 200، 300 روپے دا۔ کتنا دا گھدا وی؟ اوں ویلے گھدا میں کم از کم 3، 4 ہزار روپے دا۔ ٹھیک ہے۔ اتنے دا ہائی۔ چکرݨ ویندا پئے۔ ویندا پیا، تھوڑا کم ہے۔ تھوڑا کم ہے۔ چکرݨ ویندا پئے، کیڑھا کم ہے؟ وینے ݙاڑھی شاڑھی بݨوینے۔ اچھا، ݙاڑھی والے اڳے ویڈیو وائرل تھئی ساری۔ ہاں۔ اچھا۔ وݙی تھئی ودی ہے۔ اچھا۔ جنگل دے بلائیں لڳدے ہیں۔ اچھا۔ کوئی بݨوینے ہیں۔ کوئی بندے بڑھدے وے مطلب ہے۔ تیݙی کر خسرے نے دی تو بالکل صفا چکر میں۔ اچھا، چمک چمک لواوݨ ویندا پئیں۔ آہداں تاں میں ڄلداں یار تیݙے نال۔ ہک ڳالھ ہے کملا۔ توں اگر نائی دا استرا ناپ کھڑے تو ٻئی ڳالھ ہے، باقی خیر ہے سارو۔ اچھا۔ ہاں۔ مولوی بھرا توں ونڄ، تیݙا مہربانی۔ ٹھیک ہے نا؟ توں ونڄ۔ چکر لا آ تے مہربانی کر، ایہو سولر شیشہ میکوں گھنا ݙے توں۔ نہ، نہ، بیٹری تیݙی ہݨے نال پوری تھی ڳئی ہے، توں آہدے سولر میکوں ڳولا ݙے۔ سولر۔ امید کریساں مہمان دی انٹری، مولوی بھرا دیاں ڳالھیں، وقاص خان دیاں ڳالھیں، ٻئے مطلب توقیر خان دیاں ڳالھیں، تہاکوں اڄ دی اپڈیٹ پیاری پیاری تے خوبصورت جی ایویں اپڈیٹ ݙیسوں راہندے، اچھے توں اچھے ٹیلنٹ والے سین شیئر کریسوں راہندے، اپݨی زندگی دی اپڈیٹ ݙیسوں راہندے۔ انشاءاللہ ساݙی کوشش ہوندی کامیابی دی۔ اوکے، امید کرینداں اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی، اچھا لڳے تاں چینل سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کر چھوڑݨا کرو۔ اے ہن میݙا واقعہ بݨیا ہویا شمسی شیشہ سولر میݙا ڳل چکے۔ اوکے، تے میں جیڑھا واقعہ میݙے نال بݨدا پئے انشاءاللہ تہاݙے نال شیئر۔